خانہ کعبہ دے وچ کھڑ کے منت کریندا پنجاب پولیس کوں، اداریاں کوں کہ میرے ابو کوں بازیاب کراؤ۔ ایندے صدقے میری عدالت ایندے اڳوں ہے، تساں میکوں روائے، میرے والد کوں گھن ڳیو۔ میں تہاکوں ہتھ جوڑ کے آہدا، میرے ابو کوں چھوڑ ݙیو۔ اللہ دا واسطہ ہے، میرے ابو کوں چھوڑ ݙیو، میرے ابو کوں کجھ نہ کرائے، تہاݙی مہربانی ہوسی۔ بی بی مریم نواز دے کولوں گزارش ہے کہ میرے ابو کوں جیڑھا نا جلد جلد بازیاب کرواؤ۔ ورنہ میری عدالت ایندے اڳوں ہی وے، ٹھیک ہے، میرے اللہ دے اڳوں میری عدالت ہی وے، ٹھیک ہے۔ ایندی عدالت کوں کوئی جھٹلا نہیں سڳدا۔ میں ہتھ جوڑ کے ایندے کوں رو رو کے دعاواں منگدا پیا، قسم خدا۔ میکوں روائے وے تے میرے ابو کوں چا کے ڳئے وے۔ بی بی مریم نواز دا رو کے ہتھ جوڑ کے گزارش ہے، میرے ابو واسطے جیڑھا نا کوئی ایکشن کرے، گھنے اور میرے ابو کوں چھڑواوے انہاں دے کولوں۔ میں خانہ کعبہ آ کے نا اپݨے ابو دی سلامتی واسطے سب توں پہلی دعا منگی، اللہ پاک میرے ابو کوں حفظ و امان وچ رکھے۔ انہاں نے میرے ابو کوں چا کے ڳئن، تکلیف ݙتی ہے۔ میری اماں روندی بیٹھی، اساں روندے بیٹھے، میرے ابو بزرگ بندے کوں چا کے ڳئن، کیا تہاݙے والدین کوئی نہیں؟ تاں پہلی دعا اپݨے والد صاحب واسطے آئی پئی۔ یقین کرو، میݙا عدل ایندے کولوں ہوئی پئی، میݙا انصاف اے کریسی انشاءاللہ۔ انشاءاللہ رو رو کے اس دے کولوں دعائیں منگن، میری اماں وی رو رو کے دعاواں منگن، میرے چھوٹے بھراواں وی۔ انشاءاللہ اللہ عدل کریسی۔ انشاءاللہ اللہ عدل کریسی۔ ساریاں کوں تاں ایہو کر سڳدے وے، لیکن اللہ پاک دا جیڑھا فیصلہ ہے نا، او کوئی کہیں the change نہیں کر سڳدا۔ بس جیڑھا انہیں فیصلہ کرݨے، پوری دنیا وچ بس ایندا فیصلہ چلݨا ہے۔ میری دعا ہے اڳے۔ بسم اللہ، اللہ اکبر، بسم اللہ، اللہ اکبر، بسم اللہ، اللہ اکبر۔ میری دعا ہے پئی اتھاں کہ اللہ پاک کہیں دے والدین کوں ایویں دی پریشانی نہ ݙیوے، کہیں دی اولاد کوں ایویں دی پریشانی نہ ݙیوے، کیونکہ میرے کول الفاظ کوئی نہیں، میں تہاکوں ایکسپلین کیویں کراں، ٹھیک ہے۔ میکوں جیلے پتہ لڳے، اس توں بعد پتہ نہیں میں کتنے واری رُنا، کتنے دفعہ خود کوں چپ کروائے، کتنا دفعہ خود کوں حوصلہ ݙتا ہے۔ او میں ڄاݨدا، میرا اللہ پاک ڄاݨدا۔ میرے دل وچ توں پہلی نذر پئی ہے نا میری، سب توں پہلی دعا میری اپݨے والد صاحب واسطے ہی کہ اللہ پاک میرے والد صاحب کوں لمبی عمر ݙیوے اور اتنی زبان رکھے۔ اللہ پاک دی اڄ آزمائش ہے، انشاءاللہ۔ رو دھو کے اللہ پاک میں کنے آزمائش گھن گھن تے انشاءاللہ اللہ پاک میں کامیاب کریسی، انشاءاللہ۔ جیلے دا میکوں پتہ لڳا نا، پوری رات صرف 10 منٹ نیندر آئی ہے۔ اور او 10 منٹ وچ نا واللہ با خدا کعبہ سامݨے، میکوں ابو خواب وچ آہدا ہے، ابو، میں کہ جوں ہی نا اپݨے گھر توں تیار تھی کے ٻاہروں نکلا نا، تے ابو میکوں آکھیا، ابو میں تیݙے انتظار بیٹھا ہامی۔ اڄ میکوں بڑی پریشانی۔ اللہ سݨسی انشاءاللہ۔ اللہ پاک انہاں کوں ہدایت ݙیسی۔ میری عدالت میرے مالک دے اڳوں ہے۔ میں جیڑھا اوندے اتے سٹی ہے۔ انشاءاللہ جو میݙے واسطے بہتر ہوسی، جو اللہ پاک کوں جو میݙے واسطے مناسب لڳدا ہوسی، او اللہ پاک میکوں ݙیسی، چاہے ذلت ہوسی، چاہے عزت ہوسی۔ میکوں کوئی ذاتی خواہش نہیں ہے، اللہ پاک کوں جو منظور ہوسی، اللہ پاک او کرے۔ بس میرے والد صاحب کوں اللہ پاک سلامتی والی زندگی ݙیوے اور اپݨے حفظ و امان وچ رکھے۔ تے مریم نواز تک میرا پیغام پہنچاؤ، جیڑھے میرے ویور ݙیہدے پئے، اللہ نہ کرے کݙاہیں تہاݙے نال حادثہ تھیوے، ٹھیک ہے؟ اڄ تک کݙاہیں تہاکوں میں جی ریکویسٹ نہیں کیتی۔ ولا ولا ویڈیوز بݨاؤ، شیئر کرو، اداریاں تک پہنچاؤ، تاکہ میری ویڈیو جیڑھا نا اداریاں تک پہنچے۔ اور اڄ میرا برا ٹائم چلدا پیا نا، برے ٹائم which میرا ساتھ ݙیو تاکہ کل کوں تہاݙے کوئی برے ٹائم which ساتھ ݙے سڳے، کیونکہ اڄ کہیں نال اچھا کریسو، کل کوں تہاݙے نال اچھا کریسی۔ بسم اللہ، اللہ اکبر، بسم اللہ، اللہ اکبر، بسم اللہ، اللہ اکبر۔ میݙے لکھاں ویور ہن اور اتنے عرصے توں میکوں ݙیہدے پیو۔ تاں میݙی ہک تہاݙے کول ریکویسٹ ہے کہ میݙی آواز اٹھاؤ اور اللہ کریسی انہاں کوں رحم آ ویسی جیڑھے میݙے ابو کوں چا ڳن، اور اللہ پاک لمبی عمر عطا کریسی انشاءاللہ۔ ساݙا عمرہ کمپلیٹ تھیا ودے اور انشاءاللہ اساں دعاواں کریندے ودے انشاءاللہ۔ میری عدالت، ول ول سیم ورڈنگ ہے میری، میری عدالت ایندے اڳوں ہے انشاءاللہ، انشاءاللہ۔ کیونکہ تہاکوں پتہ ہے پیا جینے جیڑھے وی انسان نے ایندے اڳوں عدالت پاتی ہے نا، ٹھیک ہے، سوہݨے کعبہ دے اڳوں، اللہ پاک دے اڳوں، حضرت محمد دے اڳوں، اڄ تک او مایوس نہیں تھیا۔ میکوں امید ہے، میکوں اللہ پاک دی ذات توں امید ہے، انشاءاللہ اللہ پاک میکوں مایوس نہ کریسی انشاءاللہ۔ مزید تساں میݙے واسطے دعاواں کریسو، میݙے والد صاحب واسطے دعاواں کریسو، انشاءاللہ اللہ پاک ساݙے گناہ معاف فرمیسی، اللہ پاک میݙے والد صاحب کوں اپݨی حفظ و امان رکھیسی انشاءاللہ۔ اور بس تہاݙے کول ایہا ریکویسٹ ہے کہ تساں میرے واسطے دعاواں کریسو، میرے والد صاحب واسطے، اور تساں سوشل میڈیا تے ایہو کجھ کر سڳدے وے کہ ویڈیو بݨا کے زیادہ توں زیادہ اداریاں تک، مطلب کہ جیویں کہ سی ایم پنجاب ہے یا مختلف اداریاں دے گروپ ہن، اتھاں شیئر کرو اور زیادہ توں زیادہ آواز اٹھاؤ، اتوں تے اٹھاؤ۔ کل کوں اللہ نہ کرے اے حادثہ تہاݙے والدین نال نہ تھیوے، ٹھیک ہے، تہاݙے فیملی ممبر نال نہ تھیوے، کیونکہ اے جیویں معاملات ہن پئے تاں اے اڄ میرے تے آ ڳئے، اوکھا سوکھا گزر ویسی، اللہ کریسی انشاءاللہ۔ وت کہیں ٻئے دی واری ہوسی تاں دعا کرو ایندا وقت کہیں تے نہ آوے اور اللہ پاک ایں مصیبت توں، اینجھی پریشانی توں دور رکھے۔ باقی جنہاں میرے نال انج کیتا ہے، میکوں تکلیف ݙتی ہے، میکوں روائے، میرے ابو کوں اغوا کیتا نے، میں ول وی تہاکوں بد دعا نہ ݙیساں۔ تہاݙے واسطے دعا کریساں کہ اللہ پاک تہاݙے والدین نال، تہاݙے نال ایویں نہ کرے۔ تساں میرے والدین کوں چا ڳئے ہو نا، میرے ابو کوں چا ڳئے ہو، میکوں روائے وے، میری فیملی کوں پریشان کیتا وے، ٹھیک ہے، میرے ابو کوں پریشان کیتا وے، پر میں تہاݙے واسطے دعا کرنا کہ اللہ پاک تہاݙے تے اینجھا وقت نہ گھن کے آوے، کیونکہ اے تکلیف دل دی تکلیف ہوندی ہے، اللہ پاک دل دی تکلیف ہر کہیں کوں محفوظ رکھے۔ میری ولا تہاݙے واسطے دعا ہے پئی کہ تساں میرے ابو کوں چا ڳئے ہو، ولا اللہ پاک تہاݙا بھلا کرے انشاءاللہ۔ بس کر پارٹنر۔ نہ، نہیں رووݨا پارٹنر۔ اوکے۔ اللہ پاک بہت جلدی اپݨے سارے درمیان ہوسن انشاءاللہ۔ میری آب زمزم پیندیاں وی اپݨے ابو دی بازیابی واسطے دعا ہے پئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔